وزی بیادو چاچی بیادو کزا پریوزی بیادو چاچی زبدہ جملاوی ہم سے حسینہ آگا ٹیم سر پیر نر پیر شوئے ستا بدن کی دولتا کتو سچال دے یہ ستنے خبر سدما ملیا ماتا شہیدے دماد سر کو نور خاتم شوئے دے یوں تاریخ کی جملہ میں رہی کے زیادہ پیدر برناش پیدر زانو بزانو و بازو ببازو رسید حسین سے کنا روت رو کنا علی اکبر طرف تا یوں تلی حسین کو در پکی بندے کرے ہوا تلو ارد والا سورس پکی بندے کے اخلالو سرنگے وڑو کے اوڑ کے سپولی کئی اندر سے حسین علی اکبر طرف ترواز دے سپولی نے کئی ازاداران حسین یوں تلی حسین پر رسیدو فریاد مکوا مظلومہ حسینہ وابی کسا حسینہ علی اکبر جنازیتے ورسیدلو یوزنی علی اکبر تسترگی گھڑی کلا علی اکبر خلا خیف پاو جاتی گسا لوگدہ کی گسا پالو چاہتا کی یو ناسی سینے باندے یقیدے یو ناسی سار باندے یقیدے علی اکبر تو یا دیر تکلیف کے یہی سا آؤ دیر تکلیف کے بابا تب برداشت نگے ازاداری و جملہ خالی آسمان وارا یوں دلی یہی سے سچال دے یہی سے یوں ظالم را گلے ہو یوں گل گزاری سینے بدے کڑے دے یوں گل گزاری سینے بدے کڑے دے آگا گولی مات کڑے لو اور دے ہوئی رسل زبدہ حسین سابر کو رہا ازادارو یوں دلی حسین سب اکڑے لو پلا ماما کزا کڑا پلا ماما کزا کڑا ایوہ کوئی کئی دیر کا علی اکبر تھا علی اکبر سوئیہا دمع امتحان شروع دے تصابر وکا یوں دلیل دے کٹرے والا کولے کربلا عظمہ کے باندے یوں ناسی کربلا علی اکبر سینے باندے کے اکرلو بلنا سی اگر گولتے واچا والو یوں دلیل کوئی پریخ لنو مدینے طرف کا دمک گئی اور نیکا بزرگا وارا اور جب امجد ابراہیم راشا نندمہ امتحان منزا سزا علی اکبر سینے رسن کے کل باسم ازادارو یوں زلی زکلا اب کل دے لاس واچا ولو یوں زلی جٹکاوین کرلا تاریخ دا یہی صدا علی اکبر کی طرف والا مفتی کس طرف تران رہو کس طرف والا مفتی کی طرف تران رہو حسین اِنَّا لِلَّهِ وَإِنَّا إِلَيْهِ رَاجِعُونَ پڑھو جو فریاد و تمام